سجان ما له ذنب مظلوم يا وليدي. ها من ابو رسول على الحسين الدليمي يا سجان ما له ذنب، ما له ذنب مظلوم يا وليدي. سجان سجان فك العفو لا تقول مو بيدي. سجان لجدك ترى يا ابو درع خالي ابو رسول، انا سجان سجان افتح سجين ناشف احبابي، وان كان معك وحدك لا بناشق ثيابي. سجان انشدك ترى بس اعرف اخبارك، بس اعرف اخباره. سجان خذني انا وخلي يرجع لداره. هذا حسين ابو علي المحلي العيون حمزة ابو حسين، يا رب الفرج ان شاء الله فرج. فك الولد، فك الولد، فك الولد خلونا نشوفه. فك الولد يما يما خلينا نشوفه، خلينا نشوفه يا يما يحضرني يما وانا عوفه. قعد الولد، قعد الولد خلونا حضنه، مشتاق اشوفه والي والي يما. هذا ما طلب خلاص. هذا خوان، هاي خوان اثنين قاعدين واحد وسد واحد. اسمع محمد، خوان قاعدين واحد وسد واحد، اجتهم الروج الغال والغيل وفرقتهم. فالاخ الكبير شال قال لخيه الصغير قطعه اريد احط بالدار من يشري داري.